اوف، من نا نگن درو بیار کتگاں۔ من چی وراں، چی سوارگ بکناں؟ بس منا دیر برگی کوہ، بلے ما شدیگ باں۔ میتگ ہم نزیک ایں۔ من خیالا مان برواں چہ سبارگ رندا لوگا۔ بلے پساں چطور کناں ما؟ ہاں، اے کہ اودا دار برگیں۔ سلام علیکم۔ سلام علیکم۔ سنگت، سلام علیکم۔ چون ئے تو؟ وش ئے؟ وعلیکم سلام۔ سنگت، تو اودا دار چنگا ئے؟ منی پساں بچار گوں، ما رواں لوگا سوارگ رندا، من سوارگ بیال کتا۔ انا، ما وت تپرا ترا ندیاں۔ ترا اگاں ٹال برگیگا، تپر وتی بیار تنگوں۔ انا سنگت، من دیر نکناں۔ لوگ منی نزیکاں، من درکا رواں، درکا کایاں۔ اما بس منی پساں بچار گوں۔ وازانے گوں پساں، ما تئی پساں ذمہ نہ زرتا، تئی پاس اگاں شدیگاں، تپر وتی بیار تنگوں۔ ما وت ترا ہچبر وت تپرا ندیاں۔ سنگت، تئی باز مہربانی، ما نی تچاں رواں، تچاں کایاں، بلے منی پساں بچار گوں، دگہ جاگہ مرواں شریں۔ شگرے پاس ہمدا۔ واجہ تئی باز باز منت واراں۔ تو منی پس چارتاں گوں۔ بلے پساں ترا دل سیاہ نہ کتا نا؟ تئی تپر گار ایں، گڑا من چو کناں؟ برو وت واسطہ تپرے پاٹ، من وت تپرا ترا نہ دیاں۔ واجہ، تو سلامت بات ئے۔ تئی وڑیں شریں مردم انی دنیا کم ایں۔ شریں تو منی پس چارتاں۔ وش گڑا۔ اے مردا بلاہیں کمکے من واسطہ کو۔ اے مردا بے ہج مکناں۔ نہ برت گوش شنکے ہا، تو پہ چست کناں دیانے۔ یہ ارے السیں، ما ہوں دیر پیداکاں، منا دم برتا، رواں سواری باں۔ یار نہ بستا ہوا، شر منا سواری رسے۔ نی من دم برتا، مشا سوار بہ باں۔ اے وا ترندیں ارے۔ کوکو، اے نشے بازاری ارے، پرو وکشی ہے۔ چو تو منا نیلے سوار بیگا، بلے ترا کئیرے بنا براں۔ ٹٹایاں تئی سرا، منا ہوش مسدس چون سوار بہ باں، بے۔ کوکو، چے جاہلیں ہر مستم سوار باں، اے وا منی سرا بوجے بی۔ بلے بیا دیما تئی کاراں کناں۔ سنگت، یہ پسا بزی من ترا ٹیکی داتا۔ منا دگہ پس نی، ہمے یکے پسے، یک گوششے۔ شاباش، اتکا منا میاری کا، تئی پس گوش ما و نہ برتا۔ واجہ منا دگہ شتریں پس نی، منی پس اتکم یکے کری ایں پسے۔ اگہ زیری ایں، بزی تو پہ قبول کیا۔ یہ نشارے، من چیا جو کوئیں، زن پس گوش من برتا، بلکہ کچکیا وارتا۔ برو ٹگل اتر آیا گر۔ واجہ تو زار چیا گپتگے؟ مئے گریبن توپہ ہمشاں، بزیر من ترا داتا۔ برو ہما گو گاک بی، انسان یہ چی ہے؟ سوبگین منا میاری کنگے، تئی پس گوش ما و نہ برتا، منا چیا میاری کنے؟ منی نیکی بدل ہمشہ من ترا پسے چست کو دا، تو منی پس چارتگا، تو منی چگال دا بنا دکا دا۔ تو کہ منا جنے، ما ہوں ترا چہ کمتر نہ، ترا سستر نہ۔ بیا گڑا۔ واجہ پہ توپئیگی منا مجا، من دگہ پری ترا توپا نہ دیاں، تو نیکی بادرامی ہے۔ تو گو واسطہ تو منا جنے، تو شتری من لیپا گپت نہ کنا۔ واجہ من ترا توپئی پسی داتا۔ تئی پس گوش ما نہ برتا۔ واجہ من ترا دگہ پری پس نہ دیاں، من معاف کیا کرا۔ او تو پسا دگہ جاگے در گیج، ما تئی پس گوش برتا۔ واجہ من ترا توپئی دگہ پری نہ دیاں، من یک چکر معاف کا۔ واجہ، اللہ، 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 اللہ۔ واجہ من معاف کا یک چکر، من ترا دگہ پری پس نہ دیاں۔ تو سرپد بے نہ بے، ما ترا اینچو گوشاں تئی پس گوش من نہ برتا۔ تو جاہلی چی کنے؟ بارے کچکیا وارتا، دگریا تو بگیڑے تو منی تمام کشتا۔ بابا من کرے شیری پس نے، من کرے میں یکے برت گوش پس ما ہمشہ ترا داتا باتاوار، تو چیا سرپد نہ بے؟ اوفو، تو انگت سرپد نہ بے، ترا کلام من نہ برتا۔ اے، ای دوئیں و مڑتگاں۔ ما رواں گشینانے۔ بابا، اے پس منی نہ، واجکارانی گا۔ مامڑے، واجہ مامڑے۔ تو سرپد چیا نہ بے؟ من گوش نہ برتا تی پسے۔ ارے واجہ تو آتکے میں فیصلہ واب بکن، جاہلا سرپد بکن۔ مرداں شمارا چون شما دوئیں مڑتگے؟ واجہ، اودا ما سوبگریں دار چنگا بیتگاں۔ یہ مرد آتکا شنکی گون بیتگے، چی تو گوش برتا۔ بابا، من گوش نہ برتا، اے سرپد نہ بی۔ او سوبگنے شما دوئیں ہر واسطہ مڑتگے؟ اے ہر اودا یلو بیتا، موگا سواری باں کایاں۔ بلے ہرا سواری نش۔ شما دوئیں چونکنے ممڑے، یار کئی گے بزیرتی۔ واجہ، یہ مردم چست شنلکے داتا، شنلکو دگہ ابنی کمو گوش پنے۔ انی واجہ من گوڑ گپت، من شیری پسی بدے۔ تو نی واب بگا من شیری پس کجا بیارے چے بدیاں من؟ آؤ، ہاں، ہر بزاں تئی گے۔ تو گڑا اشیا ممڑ گوں اشیا میار نے۔ ہر اودا یلو بیتا ما گپتا آرتا گوں۔ واجہ، نی تو مئے فیصلہ بکن۔ یہ سرپد نبی، شی سرپد کن۔ بابا، ہر من ندوز دا، ہر اودا یلو بیتا ما گپتا آرتا۔ بابا، ای مرد سرپد کا، من کے دگہ پاس نی، زیرے بزیرے نہ زیرے تی راہ برو۔ بابا، ہر من ندوز دا، اودا یلو بیتا۔ شازیں واجہ تو اتکے، ای دوینا سرپد کن، سوبگینے منا دوز کنگا، ہر بابا من ندوز دا، یلو بیتا۔ شر واجہ تو اتکے، میں فیصلہ واب بکن۔ من پاس گون تو من برانے پسا کوہ چارے ماتی سبارے بیال کتگا۔ ای واجہ دی اودا دار بورگا، من پساں بچار گو، من روز سبارے رندا۔ ما چارے واجہ من واسطہ نیکی کتا، ما پسی چس کو دم تو پی تئی گے۔ انوشی ای پسم نظر پاس شنلکے گوش برتا، من شیری پسی بیار بدے۔ نی تو واب بکن، ما شیری پسی واجہ کجا بیار بدیاں؟ واجہ نی منی گپا گوش دار۔ ما ادا دار برگا تا۔ یہ مرد آت، شما تپرا بدے گو، ما ٹال برا۔ مگا ما تپرا تر ندیاں۔ برو وتی گا بیار۔ پدا چارا اینگو درے بیشو۔ ما حیران بیتش چون بی۔ تات کشو پدا آت۔ پدا وشی من تپر گاریم۔ تو تپر ستم بتے۔ ما تپر ندا۔ پدا چو شو۔ نیم گھنٹہ بعد پدا چرا شنکی گون اتکا۔ چی من شنک گوشت برتا۔ مگو یا خدا، یہ چونیں مردمے؟ نی تو سرپد کا، چی پس گوشت من نہ برتا، ہچ سرپد نبی۔ اے ہر سئیں کار راوا۔ اے مرد کا اشی ہبراں سرپد بیگانے، آ ہوں سرپد بیگانے، اے مرد ہوں سرپد بیگانے، اے چمی واسطہ جنگاں۔ نی اشاں من وت سرپد کناں۔ ملا تو چٹو ٹلیا کپتگے؟ اشاں منا دوز کتا، واللہ ما ہر نبرتا، ہر اودے یلو بیتا۔ او واجہ، ما کریاں۔ ما کریاں۔ ہاں، بزاں ہر تئیگیں، ما نزانتا، بلے اے دوئیں چیا مڑتگاں؟ ہاں، ما برواں، اے دوئینانی مسئلہ تو حل کنے۔ شازیں بیا وتی ہرا زیر، ما شتاں گڑا۔ واجہ، آئی مسئلہ تو حل کو آشو، نی مئے دوئینانی مسئلہ حل کن۔ ہاں، اے شیری پس نہ لوٹی۔ او۔ شر، ما رو وتی داراں چناں، تو برو وتی راہ۔ شر مولا، تو آتکے مارا سرپد کو، ما وسترش کو جنگ بیتے، وتی شیری پسی لوٹی۔ شر گڑا ما روگا، من پاس یلو ہاں۔